سالو شيغ زيليف، جبت لكم في هاد لا فيديو مجموعة ديال الأسئلة والأجوبة ديالها اللي تقدر تحط في أي فرد ديال لو شوفالي دوبل. دونك هادو أسئلة دي كيستيون جلوبال اللي كتجمع المحتوى كله ديال لا نوفيل فانتاستيك بيان سور. دونك على بركة الله اون كومونس، تبعوا معايا مزيان وسمعوا حلوا ديناتكم. دونك نبداو بالسؤال الأول: كي سون لي بيرسوناج دو شوفالي دوبل؟ دونك لي بيرسوناج دو شوفالي دوبل سون le comte Lodbrog, la comtesse Edwige, Oluf, Brenda, Lemire. شكون هو لومير؟ لومير هو سي سولوي كي يطير لوغوسكوب، هو اللي كيشوف لهم في هذاك العلم الفلك كيفاش غتكون حياتهم المستقبليه وكيفاش غادي يكون هذاك لو بوتي اوليف. دونك لومير هذا هو الدور ديالو، هو دي كالكول دوغوسكوب. دونك قلنا لو كونت لادبروغ، لا كونتيس ادويج، لومير، بريندا، اوليف، les animaux ديال اوليف، les deux chiens et le chevalier sous forme d'un éléphant. Ou aussi كاين le maître chanteur bohémien. Donc هادو هما les personnages ديالنا. السؤال الثاني: où se passe l'histoire؟ فين كتجي l'histoire؟ Donc l'histoire se passe dans un pays nordique، واحد البلاد الشمالية، précisément بالتحديد dans le château de Comte Lodbrog. Donc هنا هذا هو المكان اللي كتباسي فيه l'histoire. Pourquoi Edwige est triste? Donc pourquoi Edwige est triste? Il pleure tout le temps et il est assise à l'écart. علاش إدويج حزينة؟ إدويج elle est triste d'abord parce qu'elle veut avoir un enfant. باغية تولد un enfant. Et ensuite l'arrivée ديال هذاك لو ميتر شونتور بوهيميان كان عنده واحد التأثير قوي على اللي عنده علاقة بالحزن ديالها. دونك لو ميتر شونتور بوهيميان فجأة الجو تخربق، ولات لا طومبيت لا بلوي، الحزن، الغيام، الظلام. دونك حتى هاد لاغيفي ما تنساوش حيت سي اون نوفيل فانتاستيك. دونك كاين شي حاجه ماشي اي حاجه غنفسروها وغنعطيوها واحد التعليل، واحد الدليل. نو، كاين شي حوايج اللي ما كيتقبلهمش العقل وما عندهمش واحد التحليل. دونك ادويج الي تريست à cause de l'influence. L'influence هي التأثير، l'influence ديال لو ميتر شونتور بوهيميان ولا ليترونجي. دونك هذا كان عنده واحد التأثير على إدويج، تأثير نفسي. ديجا ما تنساوش كان عنده واحد لو كوربو، واحد الغراب اللي كيهزو فوق كتفو. دونك حتى هذاك رمز ديال الحزن. فوالا. كي لو بوهيميان؟ pourquoi il est venu au château? Donc le bohémien, c'est un maître chanteur qui chante des chansons, là, des poèmes. Et il vit toujours en errant. En errant, il y a qui dort. En errant, qui tsaraf znaqi, en errant dans les rues d'un pays à un autre. Donc pourquoi il est venu au château? Pour demander l'hospitalité. باش يطلب الضيافة ديال le comte Lodbrog et la comtesse Edwige. Il est venu au château pour demander l'hospitalité, pour rester quelques jours dans ce château-là. Donc جا باش يطلب الضيافة من monsieur le comte Lodbrog. La question numéro 4: quel est le problème d'Oluf؟ شنو هو المشكل اللي كيعاني منه أوليف في القصة؟ Donc comme on sait tout كما كنعرفو كاملين، أوليف il souffre d'un double caractère, d'une double personnalité. عنده شخصية فيها جوج حاجات: الشر والخير، الضحك والبكاء، الخوف والفرح. Donc شخصية une personnalité perturbée, une personnalité étrange، غريبة. عنده شخصية غريبة à cause de l'influence ديال وقيلا le maître chanteur bohémien. Et aussi il est né comme ça, donc تخلق avec un double caractère. Donc la réponse اللي غديرو: le problème d'Oluf c'est son double caractère ولا sa personnalité étrange، شخصيته الغريبة ولا الكاركتير ديالو اللي هو double caractère. يعني عنده deux types de caractère: caractère méchant ou caractère gentil, caractère triste ou caractère heureux. Est-ce qu'il a réussi? Donc non. La question numéro 5: est-ce qu'il réussit؟ يعني أوليف est-ce qu'il réussit dans العلاقات ديالو avec les femmes et pourquoi؟ واش أوليف كينجح في علاقاته مع les femmes et pourquoi؟ Donc non, au début aucune femme n'accepte de se marier ولا de faire une relation avec lui. حتى شي femme، حتى شي امرأة ما كتقبل دير ولا تزوج بأوليف. pourquoi؟ parce qu'il a un double caractère. Donc هذاك لو double caractère وهذيك لا personnalité étrange ديال أوليف كتأثر على حياته مع les femmes. pourquoi؟ أي femme كيمشي عندها et elle veut se marier avec elle، كيبغي يتزوج بها، كتقول له أولا خصك تخلص من هذاك لو دوبل، الشخصية الثانية اللي عندك. أنا je ne peux pas se marier، je ne peux pas me marier avec deux hommes à la fois. أنا ما نقدرش نتزوج بجوج ديال الرجال.
هذا هو المشكل ديالو. دونك est-ce qu'il a réussi? Non, il n'a pas réussi avec les femmes. حتى لبريندا pourquoi بريندا شرطات عليه واحد الشرط، قالت له سير حتى تخلص من هذاك لو دوبل ديالك عاد اجي وغنتزوج بك. اي سا سكي لا في. فينالمون اوليف مشى قال انا خصني نلقى حل لهاد اللوز، خصني نتخلص من هذاك لو دوبل ديالي، الشخصيه الثانيه ديالي اللي فيها الشر. دونك سي سكي لا في افيكتيفمون، تخلص من هذيك الشخصيه ديالو وعاد رجع وعاد بريندا قبلات تتزوج به. فوالا. دونك الى فيديو قادم بحول الله.